پر سارا ہمارے چنو۔ اے سائیڈ آ پڑے پہ بہت زیادہ چست کن۔ ڈائریکٹ برزا، برزا، پازو۔ پریشان بے۔ بنتا، بنتا۔ نزدیک بیا۔ بنتا برابر۔ تالا نزدیک کن۔ ہاں، وڑا نہ بنتا کہ ما بلوٹیں۔ آوڑا کہ ما بلوٹیں، آوڑا نہ بنتا چون آیا۔ اس کا پادو شوق شوق ہے۔ دومی تلیا بھی وہاں کہاں ہے؟ ہاں، یہ پاد ہے، ہاں۔ اگر جاگہ نبی، دومی کو ماں۔ ہاں۔ یہ آخر کرتا ہوں جو۔ برداشت کن۔ ارے، آپ سے دکھا، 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 دکھا۔ اچھا، بیگے، اچھا، بیگے۔ وش بنتا ماسٹر۔ اے، شما گانتی کو۔ ایسا بیا، آ تلیا کا، آ تلیا کا، آ تلیا کا کونا یہ ایر کا۔ شما چس کنی ہو۔ ماسٹر؟ نگرستا۔ نہ، نہ، یہ چیز نہ بنتا۔ بلوک بنتے۔ آوڑا تو ماوشن بے بنتے، آوڑا نہ بنتا، بل شہر نے پچ تو ورم۔ اے بیا، بیا، اے بیا پٹا۔ ماسٹر تی بات، ماسٹر تی بات کم ہے۔ ماسٹر صاحب۔ بیٹھتے ہیں مودانی۔ یہ بات کم ہے ماسٹر صاحب۔ بات باز ہے۔ مازا چیز نہ بنی جاوے۔ ارے اکبر، اکبر، اکبر۔ ہاں بھائی، کیا بات ہے؟ ارے میں جا رہا ہوں، کپتان کے۔ دلبر۔ ہو۔ ارے تال مالا بیارے۔ تال مالا بیارے نا۔ تال مالا نزدیک کنے نا۔ خراب ہے۔ کریم بیاری اپنی نا۔ ارے، بیاری اکبر، اکبر۔ چاولا۔ ایشا، ایشا، ایک کنڈیا تو ہمارا، یہ ہمارا۔ کنڈیا کن، ساجو کنڈیا کن، کنڈیا کن، دوستو کنڈیا کن۔ کنڈیا کن، شاء کجا بوا؟ ارے، چہ گوشتا چاولان سر ایک نہ کن۔ جاوید کے بھی چاول بلی کائیں نزدیک کا نا۔ ارے تو کاری کی پر آری کی آیا لا بکپی وات۔ اودا آری کی، آری کی آیا لا بکپی ہمودا چون آیا۔ اودا آیا لا الگ ہے۔ رستا کش ترتیب سے۔ دیرے مکا سنا بلی انچو سرائیں مکمل۔ او اچھی گوشت سرا بارے۔ شپک گوشتی۔ شپک، ہم شپک، ہم شپک، ہم شپک۔ بنند مودا۔ ارے استاد، آ کجا؟ ارے، ارے کی گوشت کمی گیشی بھی ہمودے یکی دومی کی ترانگا بکپے یار۔ ہمودے ترانگا کپا بے۔ بندے۔ بندے ویڈیو، ویڈیو کوئی۔ خدا برابر ہے، تو تو رہا۔ برابر ہے۔ ہو۔ سنگتاں شاں وارت۔ سیر کو۔ باقی چندرو۔ نوں دا شود خائیں اودا۔ چے نہ بوتا؟ غلام قادر ایران، ایران چنگائیں۔ اچھا۔ جاوید گڑا مرچی گوشت چو بنتگا؟ ماشاءاللہ بہت خوب یار۔ ہاں۔ سک باز بنتا۔ اچھا۔ استاد جوج کہ میں یہ استاد مردمی فرمائش ہمیں وہ بوتا کہ ہما وڑ بنائیں۔ اچھا، مرچی پکنک کئی بوتا، چطور بوتا؟ پہلے بوتا سالوک سلام صمد صاحب ہے۔ اچھا۔ او ظریفہ بھی گوشتا کہ صمد، سلام پکنک جلدی جوانا بدے توجیل والا۔ اچھا، ظریفہ؟ ظریفہ فون کو۔ اچھا، تو ظریفہ کلائی دیگ لوٹے، ظریفہ نام تو کے؟ اب ظریف وقت کیا چو سوست پکنک دیگا؟ اچھا۔ نو، سلام گوشتی کہ پکنک بدے۔ اچھا، نے وتی کے نداتا تئی گپ۔ وتی نداتا، وتی وجہ چی نہ پکنک؟ سی گروپ توکا توجیلے گا، جو وائس کتا کہ ما ایران دی نگیگ بیتگا، ما شتگا۔ اچھا۔ مسئلہ ہی نہیں۔ چھٹی ہم آتکا، من پکنک ڈبل ہم۔ یہ چکرا یہ وسر کا داتا، مسئلہ نہیں۔ گپی کتا۔ وائس من کر رہا ہوں ایران۔ اچھا، مرچی کے پکنک کے بارہ تو چی گوشے، تو زبردست۔ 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 صاحب، مرچی کے پکنک کے بارہ۔ استاد خلیل ہے، ماشاءاللہ، باز۔ مرچی کے پکنک کے پروگرام ہے، سنگتانی دیوان ہے۔ برحال، بچہ توجیل ہے، ہر وقت پروگرام بھی۔ ہر وقت پروگرام بیتا، گو وڑ وڑیں پروگرام بیتا، بلے مرچی عبدالسلام ہے داتگیں پکنک، استاد خلیل ہے آواز۔ آواز۔ برحال مثالی، اگہ ما یک گپے بجنیں کہ استاد خلیل ءِ آواز، کہ استاد خلیل ہر وقت مئے ہمراہ ایں۔ توجیل ءَ کہ ہر وقت استاد خلیل ءِ یاد کتا، استاد خلیل حاضر بوتا ادا۔ توجیل و استاد خلیل و ہما بلوچاں یک مثالے لازم ملزوم تو یک سر لازم ملزوم و یک گپے اسلم جان، اشتر ما اتفاق نگا۔ چا دو دل ایک جان۔ ہاں۔ فکر اردوئی بھی۔ ہاں۔ بلے ما گوشیں کہ چدوں عزیزتر، نزدیکتر۔ پرچا کہ اتفاق کنگ گپ اش کہ استاد خلیل توجیل ءِ وقت یک حصہ ئے۔ او عبدالسلام ءَ کہ پروگرام مرچی مارا داتا، ما ادا اتکیں ٹیٹیانی ءَ، باز وشیں و زبردستیں زیبائیں پروگرام بیتا۔ برحال من جند ءَ سک وش بیتا۔ اچھا، دادوں صاحب کم تئی کرا کائیں؟ مانا بیل۔ ہاں۔ انا مرچی کے پروگرام بارا تو چے گوشے؟ ہاں، پیسرا گوشتا ہوتی۔ بارے کم بگوشی۔ رقم یک۔ ہاں۔ رقم یک۔ زبردست۔ سلام جان ہے نا۔ دے۔ شیر بالکل بدون اے کلام۔ واہ۔ برابر ہے۔ استاد تو بارے چچو مدت بعد مرچی پروگرام بارا چے گوشے میں گما یک جا۔ مرچی منا سک باز وش۔ ما توجیل پروگرام باز بھی جتا۔ بلے مرچی پروگرام منا انچو دوست۔ مرچی پدا انچی ہستی نے گما گوں بوتا کہ ما زندگی ملاقات نہ بوتا۔ من گپو کہ ملاقات بوتگیں۔ ما نہیں تا۔ بلے ما نہیں استا ڈانی ملک تو اصلا نہ بوتا۔ اور من تمپے انچی ہستی بوتگاں، منی دوما جگہ بوتگاں۔ اشاں بچار گوشتا انو یک بلائیں لفظے دیما آورتے۔ باز وش دیوانی بوتا، سلامت بات منی دوست۔ شکران۔ مئے سنگتانی ہمشیں پروگرام، یعنی ورچر الے پکنک جن یلتا نوکی نندان دیوان بھی، کندگ بھی، مذاق بھی، گپ بھی۔ اچھا، جلیل صاحب تو چے گوشے مرچی پروگرام بارا گوشت تو بنتا پروگرام تو بوتا۔ پکنک میں باز وشا، مطلب اشن کہ میوزیکل میں پروگرام بوتگا، او ورگ ترتیب ہم شرا، ورگ باز جوانیں وڑیا کستیں گل جان بنائینتگا۔ مطلب اشن کہ باز ما انجوائے کو۔ زبردست۔ اچھا، مئے سنگت ہمشی نو فارغ ہاں۔ نو ننداں۔ باز وارتا دکاندار نو آئیں روگا یا تچگاں سائیکل اسٹارٹ کرنا روان دکان مکان نیمگا۔ باقی اے دگہ سنگت نو ننداں پتائی دیوان لیب مذاق بھی۔